يار هڪڙي ڇوريء پٺيان لڳو آهيان، لفٽ ئي نٿي ڏئي. توکي ڇوڪريون ڦاسائڻ آيون جو تون خوش ٿيندين. هي قدرتي ڏات هوندو آهي الله سائينء جو ڏنل. اهو ڪن ماڻهن کي ايندو آ، جيئن جو مثال مان. اڙي ٻچا، ڇا پيو هلي اسڪول ۾؟ اچي ويو عذاب. ڇورا ڇا چئي؟ ڪجهه نه. ڇورا، ڇوريون ڦاسائڻ وارو قدرتي ڏات تو وٽ آ؟ سائين، هن چيو مون وٽ قدرتي ڏات آ. ڇورا، وڏو حرامي آهين، اهڙا ڪوڙ ڪجهه گهٽ هڻندو ڪر. اڙي سائين، ڪوڙ ڪونه ٿو هڻان، ڪڏهن آزمائي ڏسجئين مون کي. ها سائين، پوء آزمايون هن کي. ڇورا، وڏا حرامي آهيو ٻئي. توهان جي مون کي خبر آ. ٻئي ملي ڪري توهان ڇوريون سيٽ ڪندا آهيو اسڪول ۾. سڀ خبر آ. سائين، thank you. ڇورا، اسڪول کي توهان سمڌو ڇا آهي؟ وڏا حرامي آهيو، اسڪول مان ڪڍندوسانو نه پوء. ڇو، تون هيڊ ماستر آهين يا اسڪول مان ٿو ڪڍي؟ ڇورا، لکن نه لت اٿئي. سائين، غريب کي ٿورو آهستي هڻ. ڇورا، وڏو قياس پيو اچي توکي هن تي. حرامي آهيو، وڏا حرامي آهيو ٻئي. اسڪول جو ڪم ته اچيو ئي ڪونه، باقي حرام پائن ۾ ٻئي پهريون نمبر رهيو. مون کي سڀ خبر آ. سائين خبر اٿئي ته پوء ڏسين ڇا ٿو؟ ڇورا، تون ته ماٺ ڪري ويهه. سائين توهان وري ڪهڙا شهر جا چڱا مڙس آهيو. ها، مان چڱو مڙس آن. الله خير ڪري. بس ابا الله مالڪ آ. ڪنهن ڳالهايو؟ ڪنهن ڳالهايو ڪنهن؟ چڱا مڙس مون کي ڪهڙي خبر. ماٺ! سائين! ڇا هي؟ ٻاهر وڃڻو آ. ڇو؟ سائين پيشاب لڳو آ. ڇورا! ڪاڪوس، پيشاب، اهو رسيس مهل ڪجئين. هينئر اسڪول ۾ ويهه. اڙي! ڪن ڇا ٿا هي ڇوڪرا اڄڪلهه جا. اسان استاد آهيون يا مشڪري؟ سائين وانڪي وڏا مشڪرا آهيو سچ ۾. ڇورا، توکي مذاق لڳي آ؟ هتي اسان جو ڪو چوڻ ئي نٿو مڃي. ڪهڙو تون وري جج آن، جو تنهنجي ڳالهه مڃن. اڙي ڇورا استاد آن. اڙي هل، ڇا جو استاد؟ ڇورا اٿي بيهه. ها، هاڻ ٻڌاء. ڇورا، تون پادر کائيندين. ڇا جي لاء؟ ڇورا، ٺوڙهو اڳ ۾ آهين، وڏو ٿي وڏو حرامي ٿيندين. سائين، پوء توهان به وڏا ٿي وڏا حرامي ٿيا هوندؤ. ڇو ته توهان به ٺوڙها آهيو. ڇورا، زبان سنڀالي ڳالهاء. منهنجي مرضي، نه ٿو ڪيان. ڇورا، پادر اهڙا هڻندوسئين، سڄي مستي لهي ويندئي. تون ماري ته ڏيکار، تون اسڪول مان ته نڪرندين، پر گهر ڪونه رسندين. اهو وري ڇو؟ توکي گس ۾ مارائي ڇڏيندس. استاد کي ڌمڪي؟ سائين آستي هڻيس، اڳ ۾ ويچاري جي شادي ٿيل آهي ئي ڪونه، ويچارو هينئر ئي نه مري وڃي. هن ڀڙوي سان شادي ڪندو ڪير؟ هي ته اڳ ۾ ٺوڙهو لڳو پيو آ. سائين، هي ٺوڙهو وڏو حرامي آ. هن اسان ۾ اهو ڪم ڪيو آ، جيڪو اسان ۾ ڪير نه ٿو ڪري سگهي. اهو وري ڪيئن؟ سائين، توهان واري ڇوريء کي هن پنهنجي پيار ۾ قابو ڪري ڇڏيو آ. سائين ٻڌندي ڪم لهي ويئي. لکن لت تي. سائين آئون اندر اچان؟ لان لت پوني اچ.